وارا پرخودرس پودکسته. دکم سترانا بدنگ مرادی جاره کدن لیخم کو دستی من بشاشی لرادیوی دکوه و جرادیوی بخشخش و بچزچز گه بفارسی و گه جی بازری دنگ ایرانته. دنگی کی چار کم چار زیده دبیجه ملبر خدا ام لبر خددن ام لبر خابدن. به رادیوی جمرادی جبارانه جبرفه جسارو سرمایه سرحد دور دکویم و گرم دکویم اتمسفر حرب آمریکا و ایرانه. جوانه هر کو هنگیدن نزدیکی قپک گمرک قبسیا لحدود ترکیه و ایران دبم هنگیدن حربی استکم و سر لیدر و ریبرن عراق ایران و سوریه دفکرم. نوناکو د فیلم که دابم فلاش بک دارم. ریبر عراقی صدام حسین بو میرک هات ایدام کرن. جمرا ناسو مرین می ناوینوان صدام من. سروک سوریه بشار اسد بو میرک ترکا ولات خاکر جمر نفلتی. جمرا ناسو مرین می ناوینوان اسد من. خامنه امام ایران بو اوجی هات کشتن. از نزانم ج ناسو مرین ما چرا کسی ناو کره خان نکربو خامنه. چی خامنه ج صدام و اسد کن بکو؟ چه؟ یک بوی رنگی بپرسن فکره که نادن من لقحر و قصوات من زده دکن هودنرم لبار قاپی گمرکی ما. ساعت سر سبه نه. حدود ترکیه و عراقی رنزانم. حدود ترکیه و سوریه جی قاچاق چما هاتمه. لحدود ترکیه و ایران پر نزانم. غریب حدود حاله ورم. دا غریبی درکوم و چاوناس و گهناس حال حدود ایران و ترکیه بم بری به شوفرین دلمشان را خبر دادم به کرمانجی. پرس لسر پرسان پرستکم. شوفر سر رویین ایرانه دبیجن اموان جور دبن وانه او جور بری خطدن استانبولی و جور جی دچن دروا. دچن که دبیجم. شوفرک دبیجه امریکا لوان ده او جی دچن امریکا. ج کومکا شین لبر دلمشان سکینیه دنگین فارسی، آذری، ترکی و انگلیزی لگوهن من دکون. فارسی من پرتنه. بزمان آذریان، ترکان و انگلیزان به کومرا سر روشا ایرانه خبر دادم. بحثا بومبیان دکن، بحثا ترسی، بحثا رندی و چلانگیا ولات خا، بحثا خرابیا ریبر و لیدران و بحثا دجمنین مزن. خانمکا ج خویه به ترکیه کا پر خاشک خبر داده. نه روشا ایرانه مراقا من دچه سر ترکیه و گاوا گانیا ترکیه و دپرسم دبیجه از قنال نوک CNN ترک و هابر ترک علمیم زمان ترکی. قیزامن جمن چتر زانه. سر و ترکیه و سوار هنک قرالین ترکان دغازن بویرا خبر بدن و بدن سر اکرانه. لی او رد دکه دبیجه لی ایرانه هر کس قرالین ترکان سیر دکه. ناغازم من ببینن. 4-5 گنجین جی اورمیینه جهیلا ترکیه درباسی هیلا ایران دبن دبیجن ام چند مهن لور دخبتن تخبر تونه جمالو مرین مه اموان مراخ دکن لما ام بدگرن گلک ایرانی ناغازن خبر بدن گلک انوان ناغازن فوتوغراف و ویدیو انوان دنگ انوان ورنگرتن بدهان مدیاکار به اصرار و زارشیرینی دغازن وان اقنا بکن کو خبر بدن دنیا به گوتنین سروکان لحف دکه و مدیا لچیروکین انسان سویل و پریشان دگره. انسان دگه، انسان سیر دگه. بغرب هم بشرق. جاوی من لخملا لبفیا لبر حدود دکه. خملکا بچند قطعین کوکاکولا. ده بشرم و ده فکرم. اسکندر مزن ج یونانستان هات ده ایران و افغانستان را درکت تا حتی خطا هندستانه و بایوی به هزاران سالن ده گوبل لگندو باجارین شرقی. گرما حربه لهلکی سیولین پریشان لهلکی لحدود ترکیه و ایرانه خملا به قطعین کوکاکولا لهلکی دقافه من دا. چه غرب چه شرق بای امریکای مزن دنه دای برخا و حتی نهاجی کس نکانه وی بایی بسکنینه خملا بقطعین کوکاکولا. ملت مظلوم اما مقتدر ایران بشنوید صدای در هم شکستن بت‌های دروغین و فرو ریختن کاخهای ظلم را. امروز سجیل‌های رها شده از کمان ایمان همچون ابابیل آسمان را
بر سر سپاهیان ابرهه دوران تیره و تار کردند. آن آتش که بر لانه عنکبوتی صهیونیست‌های صفاک و آمریکای جنایتکار فرود آمد، تفسیری مجسم از آیه و جعلهم که عصف مأکول بود. دشمنی که گمان می برد دژهایش نفوذ ناپذیر است، اکنون زیر تلی از خاکستر حقارت خود را به تماشا نشسته است.